موت سے بھروسہ نہیں نو غریب غربو جا خیال کنے ایسا دا کنے اے 2023 چالو بھی دا ہمشی بھروسہ نہیں نو کھائے کھائی پیسہ کھائے نہ کھائی اللہ خبر ہے میں ابا شدوں میں دادا شدوں میں کل پر دادا شدوں کدی ماں بھی اے کھاؤں دا ہمیں موت سے نو گھبرے نے چل رب معافی کرت میں ابا ایک شہرے جو دا روش لئی بھی صحیح او ابھری بھی صحیح روش درخت آ روش درخت آ پھال سختوں جیجلے مالا میں زرتا ڈھوبرم جدوں دا میں اندھی بھی ہوں جدا وقی میں کوئی امکان نیستے ہیں ہمیں ابا ایک شہرے جو دا ماں دکھ بھی دا 2023 ہم شل رافی معافی کت کھائے کھائی کھائے نہ کھائی نی پاڑے سریے کھائی یا دمیے کھائی مغری کوئی امکان نیستے شل تھا معاف کن تھا رحم کن خدا حافظ